اسلام عليڪم ناظرين، جيئن ته اسان پروگرام کڻي ايندا آهيون کل ته خرچي جاء ۾، سو اڄ اسان هڪڙو مشهور شخصيت هٿ ڪيو آ جيڪو ٽڪ ٽوڪ تي وڏو نالو روشن ڪيو آ، وڏو نالي واري شخصيت آهي جنهن جو نالو آهي سيد نديم رضا بخاري عرف مخني. سو اسان ان سان ڪجهه ڳالهيون، ڪجهه ان سان ڪچهري ڪنداسي. سائين السلام عليڪم، توهان کي ڀليڪار چئون ٿا پروگرام ۾ اچڻ جي لاء. وعليڪم سلام، پروگرام کل ته خرچي ڏيانء ۾ مون کي اڄ گهرايو ويو آ، هن جا لک ٿورا. هن پروگرام ۾ آيو آهيان پر پهريون تڪليف جو معنيٰ اها ڳالهه آ ته ڪرسي يا ٽيبل به ناهي، هاڻي اسان کي هيٺ ويهايو اٿس. يار اهي سڀ ڪجهه ٿي ويندو، توهان گلا نه ڪيو، نئون نئون پروگرام آهي، انشاء الله لاڪ ڊائون لڳو پيو آهي، جيئن کليو انشاء الله ڪرسي ايندي ٽيبل ايندي، ناراض نه ٿيو. يار اسان جي عزت آ، اسان اسٽار ماڻهو، اسان کي هيٺ تڏي تي ويهائي ڇڏيو ٿي، ان ۾ گلا آهي اسان جي. يار علي توکي ٻڌايو ٿي نه اسان ته هالي لاڪ ڊائون لڳو پيو آ، وٺنداسين ڪرسي، ڪهڙي ڳالهه سمجهندو آهين يار، توکي پروگرام ۾ گهرائي مون غلطي ڪئي آ. هاڻي بس ڪر پاڻي پيا، ڏسون ته پروگرام ۾ پاڻي به آهي يا پاڻي به ناهي. اچي هي پاڻي. ڏسو ٿا ناظرين، صفا اصل ڪو اهڙا ماڻهو به هاڻي ٽڪ ٽوڪ تي مشهور آهن، ڏسو ٿا فضيلت آ، فضيلت ئي نه سکيا آهن. هجي ئي ٻيو پاڻي باقي ماشاءالله ٿڌو رکيو. ها باقي ڇو نه رکنداسين يار، تون صفا ائين گلا نه ڪندو ڪري وٺندار ڪرسي. هاڻي ناظرين کي اسان کي تان ڇا ٻڌائڻ چاهيندو، ڪهڙو تان ۾ اهو ڪارنامو آ، ڪهڙو تان ۾ فن آ؟ ناظرين کي مان جيڪو آ فني سونگ ٻڌائيندم ها جيڪو آ بھرحال يار متان نه ٻڌائي سگهان مان وٽ دھول وارو ناهي. دھول وئي ڪونهي. نه اهو ڇوڪرو وڄائيندو هو ان جي ناني مري وئي اڏهين هليو ويو متان جماڻو گذاري پوء اچي. هل دھول مان توهان سان وڄايانس ٿو. ها اهو. توهان گانو شروع ڪيوس. هل دھول تون وڄائين ٿو ته پوء مان ناظرين کي فني گيت ٻڌايان ٿو. هي منهنجو تنبورو آهي ماشاء الله اسان جي معنيٰ وڏا به معنيٰ وڏو ڳائيندا ها پوء ان جي نشاني آهي ڏاڏي اسان جي. ويور هي ٽڪ ٽوڪ اسٽار آهي هي جيڪو هاڻي فني ڪلام ٻڌائي ٿو توهان کي اسان کي پر هيلپر هن جو جيڪو آهي ويو آهي ان جي ناني مري وئي آهي هاڻي دول مان ٿو وڄايان بسم الله شروع ڪيوس. گهڻي تعريف نه ڪئي ڪر اسان جي يار هاڻي بس شروعات ٿي. ها. وو نه مال نه زمين مائي صفا ۾ سڪين نه مال نه زمين مائي صفا ۾ سڪين نه زيور نه لاڻا ري نه بنگلا نه ڪار هڪ تڪل گهوڙي يار ٻيا ٽانگا پراڻا هي نه بنگلا نه ڪار هڪ تڪل گهوڙي يار ٻيا ٽانگا پراڻا هي. جيو جيو. مصرع تي غور سنگت ڪجو. ها وا. بجلي بلب نه ڳولائي نه هنڌ نه کٽولائي نه هنڌ نه کٽولائي شلا هٿن تي منجلا چولائي نه ڪوچ نه پلنگ مئي صفا ملنگ نه رلي نه وياڻا اي نه بنگلا نه ڪار هڪ ٿڪل گهوڙي يار ٻيا ٽانگا پراڻا هي. جيو جيو. ٻيو مصرعو. ها. بجلي چئي هيم ها ٻيو ٻيو ٻڌاء نه. رڍ نه آ ٻڪري هڪ گهر ڪڪا مان ڇپري هڪ گهر ڪڪا مان ڇپري شل آوي نه جڙدي ڪڪري پوي اٽ برسات مئي ڏڪان ساري رات ٻيا ٿي سڪايا اي. نه بنگلا نه ڪار هڪ ٿڪل گهوڙي يار ٻيا ٽانگا پراڻا ري ها. ان مصرعي ۾ شاعر جو نالو ايندو. ڪلام پورو ڪبو. ٻه مصرعا چيا هئا ٽيون مصرعو. هاڻي يار وقت ئي نه رهيو آ ڳائي جان ڇڏاء يار. آخري مصرعو آ. مين صاف سڻاوان ڳالهه ڏس تي ڏپڻي ڪيا خيال ڏس تي ڏپڻي ڪيا خيال. اهو الڙ فقير دا حال اي ميڏي ذات مڱڻهار مئين غريب دا ٻار مينون ڪرڻا جماڻا اي نا بگلا نه ڪار هڪ تڪڙ گهوڙي يار ٻيا ٽانگا پراڻا اي. واه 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 جو يار تون ڪلام ڳائي سو. ها ڪلام مان اهو جيڪو آ فني ڪلام ناظرين کي ٻڌايم ها ناظرين منهنجو ڪلام ٻڌو اهو اسان کي خبر پونجي ويندي ته ڪيترو پسند ڪيو آهي ناظرين. ناظرين توهان کي جيڪڏهن نديم رضا بخاري جو ڪلام وڻيو آهي. ته ضرور جيڪو آ ڪمينٽس ۾ توهان ٻڌائيندا. آئنده پروگرام ڏسڻ جي لاء اسان جي چينل کي هو ڪيو سبز. سبسڪرائب ڪيوس. گهنٽي واري بٽڻ کي هڻوس. ان سان گڏ هاڻي وٺنداسين اجازت، ٻئي ڪنهن نئين گيٽ اپ سان وري حاضر ٿينداسين، تيستائين الله وائي پنهنجو خيال رکو گڊ باء. ٻه منٽ مان الله وائي جيڪو آهي پنهنجي سر سان چوندو آهيان. ها چئو. سنگت السلام عليڪم يا علي مدد گڊ باء.